جہل قصہ۔ نی ہمشی شما واجہ چونڈے ہمشی ما جا چونڈے دگہ جنی 20 دکتے ما جا 22 دکتے اودا 20 دگہ جنی انچو 40 دکہ بی بی نا۔ 40، 45۔ خیر۔ نی ہمشی گوشی اول نامہ لکھگ شروع بی نا پہ لندور واسطہ عباس نامہ لکھگ۔ اول نی نامہ توکا چو لکھگ۔ اول بنام خداوند نہ، بنام اللہ، مد خاندان ابراہیم علیہ السلام نامہ ای ہستیں چہ پیش شاہ مردان تاج بخش سلاطین جہان ہلکپگان گوش سرکشان عم آخر رسول از محمد صلی اللہ علیہ وسلم آخر زمان حمزہ بن عبدالمطلب بن عبدالمناف بتو اے لندہور بن سعدان شاہ بزان و آگاہ ببئے کہ تئی شکایت نامہ چہ تو پیش شاہ ہپت کشور ہپت ملک نوشیروان رستہ۔ شاہ منا نامزد کتہ تا ترا ببندوں پیش شاہ ہپت کشور ببروں۔ ہنو من گوں سپاہے مزنیں در ملک تو اتکگوں۔ اگر بہ گندگا نامئیگا، مطالعہ کنگا نامئے گوں خراج ہپت ملک ہپت سالیں خراج آیانی بزیرے، ہپت سالیں خراج گوں سرندی بہ درگاہ جان بخش مئے بیائے پال مراد و الا عہدوں کتہ کہ ترا ببندوں در شہر مدین ببروں۔ بستہ کنوں ترا ببروں۔ زانے چونکہ نامہ چٹھی تمام بیت، خط کسے نی گوشتی امیر حمزہ کسے ہستیں کہ اے چٹھی ء اے نامہ ء بہ لندہور ء برسینی۔ عمر امیہ پاد ات و نامی گپت بہ طرف سرندیپ روانہ بیت۔ چون بہ درگاہ رسے، بہ درگاہ ملک ملک سرندیپ رسے و بہ حاجب گوشت، یعنی ہما نگہبان، ہما دربان، حاجب گوشت، برو لندہورا مطلع کن بوشی کہ یکے چہ درگاہ جہان پہلوان امیر حمزہ اتکہ۔ حاجب لندہوری ہبر کت کہ قاصدے عجیبیں یا وضعے ہستنی کہ پیش امیر حمزہ اتکہ کہ چہ گندگا آئی ء بغیر چہ کندگا چیزے دگہ نبی مردم گوشی، فقط مردم کندی آئی ء بگندی۔ لندہور ء گوشت، چہ صورتے ہستنی؟ گوشتی، مردے باز قد کوتاہیں، قدی پستیں، قد پستے ہستیں، قد کوتاہے، سیاہ پامے، سیاہ رنگے، 13 گز آئی قد انت، 13 گز۔ 13 گز قدی کشتہ، قامت آئی چو کبادے نمائیں، نمدے کباد نمدے پوشتگی کوٹے اشی گورینتی، نمدے کوٹے گورینتی، کلاہی ہم نمدی کہ کلاہ آئی 5 گزیں بسرا ایر کتا و روباہی دمبے ہم وتی کلاہ سرا جتگ، روباہ دمبے نا، کلاہ سرا نصب کتا و گوات کہ سری اے دمب ہم روباہ سری سرا بستگی وتی کلاہ سرا روباہ دمبے نصب کتا و ہمیشہ آ دمب گوشی با گوات سرگا گوں تکان وا، اے دیم آ دیم حرکت کن، تکان وارتیں کہ و یک کمانے ہاں داریں، کمانے داریں چوبیے ہاں پہ کوپگ انتی، کوپگی ایر کتا۔ لہے چنچو تیر، لہتے تیر وشی بے کمانیں در کمر وت سرین جتگ انت، تیراں داری نا۔ چوکی چتو مردم لیب تا کانسکن تیر کمانے اڑتو انچیں کمانے گون انتی و کوپگی کتگ و لہتے تیر کمانیں، تیر کماناں داری انچیں اڈی کتگ چوکی گوڑیں وتی سرینا جتگ انتی، وتی ہمے سادے گتا سرینا بستگ کہ سرینا جتگ انتی ہمے تیر۔ تیر جتگاں و یا کاغذیں اسپریاں گون انتی۔ و یا اسپرے کاغذی ہم بوتی کوپگا لونجان انتی۔ دوش سرا دور داتا۔ نیزہ مزنیں، مزنیں نیزہ ہم دستا گپتگی۔ لندہور ء گوا آئیا حاضر کنی۔ چاروں چونیں مردمے من لوٹاں آئیا زیارت بکناں، تا آئیا من زیارت بکناں۔ عمر امیہ چہ در بارگاہ چہ واجہ وارد بیت، ات توکا عمر امیہ چون کہ داخل بیت، داخل بارگاہ بیت، واجہ چند چنچو ملکی وا ہمدا ملکی جا نہ، ملکی جات بہ گندگا، بہ گندگا درستیں وزیر و وزرانی کہ رسے، لہتے ملکی کہ جا، ملکی وارت اوشتات۔ وقتے بہ مجرد گندگا چم لندہورے بہ عمر امیہ کپت، کندگا لگے۔ عمر امیہ گوشت، اے شاہ سرندی، تئی کندگ پرچیا تو چو کندگ زشت انت، عیب انت مردان کرا، پرچے کندئے تو گوشی؟ شریں کارے نہ کندگ کہ تو کندگئے۔ لندہور ء گو، اے یار، پرچی واسطہ تو داتکگئے؟ چی آرتہ؟ عمر امیہ نامہ بہ لندہور ء دات۔ لندہور ء نامہ پچ کو وانتی، چونکہ نامہ ای تمام کت، در ہمے مدت ء کہ نامہ وانگ ء دربارہ، نامہ وانگ ء دربارہ ہمے تاج زرنگاریں کہ بائی واسطہ تمام کتگ و آرتگ تے، لندہور ء گوشت، اے وزیر، دوشی من واب دیتہ کہ تاج منی تمام کتا بیتا آورتگ ء۔ وزیر گو، اے شاہ، چہ اے وابا معلوم ہستیں کہ پت گوما بیتیں۔ عمر امیہ گوشت، اے شاہ، تاج تئی خراب اڈے کتا، مگہ چند جواہر چہ دلیں کہ ہستیں آئی لگتا بیتا بدے۔ درستی بگندوں، جواہراں کلباں کہ ادا نشان تر داں۔ لندہور ء گوشت، تو چہ کجا پجا کارے کہ تاج چطوریں، چہ پیما ہستیں؟ اے کار، کار جواہراں ہستیں۔ عمر امیہ گوشت، من جواہری اوں، من جواہری نوشیروان بن کباد بیتگوں۔ بہ دوستی آئی ء گوں امیر حمزہ ء ہمراہ بیت اتکگوں۔ لندہور ء گوشت کہ در بارگاہ محکم مہر ببندے، بگندے مبادا کہ اے تاجا بزیری تو بتچی۔ در بارگاہ کہ محکم بستاں، تاج بہ دست عمر امیہ دات۔ گوشتی، اے جواہری، ہنی بگند بگش، تماشا کن کہ جواہری ء اے تاج چطور اڈ کتا؟ زانے؟ نی تماشائی کن گوشی۔ جواہر ء کلب کجا جتا؟ عمر امیہ تاج گپت، تماشائی کت، سئے دانہ جواہر چہ آئی ء دیر کو، آئی کلب ء ہستاں، لندہور ء دی کہ اے جواہری چنچو کہ تاجی بہ من داتہ بیتہ۔ عمر امیہ گوشت، اے شاہ، چون اے تاج در دست تو بیت، مال تو بیتہ، چون تو لطف کتہ بہ دست من داتہ، من بخشتہ، ہنی مناسب نہ انت کہ شاہ چہ من پدا اے تاجا پچ بگری۔ او شاہاں چیزے کہ بہ دست کسے بدیاں، دگہ بہ دست وتی نگراں۔ لندہورا بہ عمر امیہ گوشت، من تاج بہ تو داتہ، تماشائی کنے، بہ تو نبخشتوں۔ تاجا منیگا بدے، وگرنہ ہمدا حکم دوں ترا بکشاں۔ چون عمر امیہ اے ماجرائی کہ دی، باید طرفۃ العین بہ نزد امیر حمزہ رسے۔ لندہور چہ غصہ وجہ آپ پیچ پہ مار پیما پہ وپیت کی وترا۔ بہ وتی پیتک و در ہما زمان سلاحی پوشت، وتی پیل ء منگلوسی طلبت واجہ سوار بیت۔ گرز 750 منی بہ دستا گپت۔ گوشتی، اے وزیر، من تنہا من روگاں۔ تو پوجا زیر من رندا بیا۔ اشیا منی تاج بو، اے چہ دزے؟ بہ تنہا من روگاں۔ واجہ ہر جا کہ دز جواہر بہ دست بگروں، بہ ضرب گرز ہمودا دمار چہ روزگار چہ دری کاروں۔ چہ بارگاہ وتی واجہ ڈھنا آتک و راہ لشکر امیر حمزہ پیش گپت۔ گپت، لیکن چونکہ عمر امیہ تاج چہ آئی کرا چہ پچ گپت، چہ نزد امیر حمزہ آورتی۔ تمام حکایتی بہ امیرا گوشت۔ امیر حمزہ کندت و تمام یاراں حیران منتاں و کندت۔ حمزہ گوشت، اے تاج لائق سر عمر مہدی ہستیں، بہ سر آئی بلی۔ یل آدیانا چونکہ تاج لندہور بہ سر وتی ایر کت، پیش امیر حمزہ سجدہ ای کت و دعائی بہ جان جہانگیر کت۔ پس عمر امیہ گوشت، اے پہلوان، چہ آ زمانے کہ خدائے تعالی منا اڈ کتہ، اے پیمیں مبارزے من ندیتہ، 110 گز قد آئی ہستیں۔ ہنچیں یعنی اوصاف لندہور بیانی کو۔ حمزہ بہ وت جوشت و گوشتی، اے دز، تو و زانئے کہ یک نظرے آئی ء بہ من پیش بدارئے، بہ یک نظرے۔ عمر امیہ گوشت، اے امیر، لندہور بے شک در پشت منی ما آیگیں، تا ہم سوار بئے تا ترا بگندی۔ امیر حمزہ سلاح پوشت، بہ اسپا نشت۔ سرندی پیش راہی کہ پیش گپتگ ء بہ عمر امیہ دیما اتک و امیر حمزہ دی۔ چون بہ فاصلہ یک فرسخ رسے، دیتی کہ لندہور بہ پیل مگلوسی سوار بیتہ، 110 گز قد آئی کشتہ۔ عمر امیہ گوشت، اے حمزہ، لندہور رسد۔ اشی گوشت، چہ دیما امیر حمزہ رفت پشتا اوشتات۔ پشت اسپ امیر حمزہ اوشتات و دیما امیر حمزہ دیما کو۔ پشت امیر حمزہ ٹپت واجہ۔ چون لندہورا با امیر نظر کت کہ دیتی مردے کوتاہ قدے، تو کئے کہ دزد منی وتی پشت سرا وتی چیر داتا، پناہ کتا۔ اے دزدا گناہ عظیمیں کتا کہ اے دزدا منا بدئے تا بہ ضرب ہمے گرز 750 منی دمار چہ روزگار شما درکاروں۔ امیر حمزہ گوشت، من و حمزہ بن عبدالمطلب۔ لندہور ء گوشت، بہ بندگ ء منیگ ء تو اتکگ ئے؟ حمزہ ء گوشت، بلے۔ چون شہباز شاہ شکایت نامہ چہ تو بہ شاہ ہپت کشور نوشیروان ء دیم داتگ۔ شاہ ء منا دیم داتگ کہ ترا بگروں بہ درگاہ شاہ ہپت کشور ببروں۔ و من وعدہ ہمے پیما گوں آئی ء کتگ کہ اگر سر لندہورا ببروں، من آئی جنکا، آ جنکا وتیگا منا دنتیں۔ لندہورا گوشت، اے حمزہ، تو مگہ نام آواز مئے نشکتہ کہ چوشیں لاپ من جنگے، چوشیں بے پرواہی من کنگے؟ حمزہ ء گوشت، اے لندہور، نام آوازاں تئی اشکتہ بیتہ کہ نزد تو اتکگوں۔ تو بہ قدر قد و قامت ء وتیگا مناز۔ اے اشخاص کہ دلاور کہ اے مردمان دلاوریں کہ بیتگاں، بہ زور و قامت ء وتیگا مغرور بیتگاں۔ لندہور ء گوشت، اگر تو حمزہ ہستے، حملہ بیار۔ حمزہ ء گوشت، اے رسم ما نہ ایں، پیش دستی بکنیں۔ اول حملہ چہ تو ایں، تو حملہ بیار۔ حمزہ ء گوشت، لندہور ء گرز 750 منی وتی چست کو بہ حمزہ ءَ، حمزہ ءَ اسپر ءَ جتی، گوشے حمزہ ہوشیار بہ۔ حمزہ ءَ اسپر بہ سرا برد، لندہور ءَ گرز وتی برزا برتی بہ سر حمزہ ءَ، اسپر سرا ہنچو جتی کہ آواز آئی ءَ در بیابان توکا کپت۔ آواز ہوش چہ ہوشدار یعنی خلاف مگو، یعنی لندہور ءَ گوشت کہ گوشی من بیابان ءَ کپت۔ لندہور ءَ گوشت حمزہ عرب بہ یک گرزے ترا تمام کو۔ حمزہ ءَ گوشت ہوشدار ببئے، خلاف مگو۔ لندہور ءَ چونکہ نظر کت حمزہ ای چو شیر ایستادہ دیتی، سوگندی وارت کہ اے حمزہ، ہمے گرز اگہ بہ کلہ کوہ سرندیپ من بجتیں، آئی ریز ریز بیتگہ، پودر بیتگہ۔ لیکن تو حریف قوییں ہستے کہ اے گرز رد کتا۔ امیر حمزہ گو اے لندہور، من ترا دو حملہ دگہ ہم داتا، بیار تا چے ترا ہستیں۔ لندہور ءَ گوشت، یکے من جنوں، یکے تو بجن۔ حمزہ ءَ گوشت، تا سئے حملہ تو بکن، من حملہ نکنوں۔ لندہور ءَ پیل وتی واجہ پدا ترینت و یک گرزے دگہ انچیں بہ حمزہ ءَ جت کہ اسپ حمزہ ءَ گوشی بہ نالہ در اتک۔ و چہ ہر میدا چہ اسپ ءِ ہید یعنی پٹگا لگے۔ در حملہ سوم ہم قوتی کو، انچیں قوتی وتی منا یعنی جتی دگہ یک واجہ گرزے جتی کہ اسپ بہ دستانی سرا در اتک۔ اسپ یعنی پادانی سرا نشت۔ سر دست ءَ در اتک و گرزی ہنچو بہ سر حمزہ جت کہ اگر بہ کوہی جتیں سیرمگ بیتگا۔ حمزہ ءَ ہچ زیان نرسے۔ پس حمزہ ءَ دست بہ گرز ہشام عکرمہ خیبری ءَ برتی۔ لندہور ءَ گو اے حمزہ، اے گرز لائق تو نہ ایں۔ حمزہ ءَ گوشت کہ اے مال من نہ ایں، چہ یک پہلوانی ءَ چہ من گپتہ۔ اے گرز منی نہ ایں، من چہ یک پہلوانی ءَ چہ گپتہ، پچ گپتہ اے گرز۔ لندہور ءَ گوشت دہنی کسی ہم تو کشتہ؟ لندہور ءَ گوشت، حمزہ ءَ گوشت، چندین نفروں کشتہ، چندینوں ہم گپتہ مسلمانوں کتہ کہ یکے چہ آہاں، یکے چہ حساب ءَ ڈن ءَ۔ و گوشتی، 10 سال ءَ، من 10 سال بیتہ، 10 سال ءَ، من 10 سال ءَ بیتہ، مقبل بن حلبی من راہ دزی بیتگ و بہ ضرب آئی گپتہ کہ بہ صدر زن چہ ہاکا دوران داتہ، چہ اہل سعادت بیتہ، دین اسلامی قبول کتہ و آئی وتی سلاحداروں کتہ۔ بعد چہ آئی در سفر یمن منظر شاہ بہ جنگا اتکہ، آئیوں ہم بہ اسلام مشرف بیتہ، غلام وتوں کتہ۔ بعد چہ آئی مراجعوں کتہ، ما مکہ رستگوں، ہشام عکرمہ خیبری گوں 70 زر کدا کہ مکہ محاصرہ کتہ بیتہ، بہ حکم خداوند عالم آئیوں بہ یک زہمے دو ٹکروں کتہ۔ گرز مال ہمایوں و اسباب تخت نوشیروان چہ مدائن آورتہ بیتگن، تمام گپتگ من چہ آئی ءَ چہ۔ و ہمے پیما ہرچی دیما من ترتہ گوشی من جتگاں۔ آیا عمر معدی کرب کہ ہنی سردار سپاہ منی ہستیں، نیم چہ ملک عرب در ضبط آئی بیتہ، ولایت آئی بیتہ، از مکہ معظمہ کتہ، آئی ہم گوں 44 براتا ہر یکے بہ ہمدگہ زورمندتر بیتگاں۔ آ ہم بہ ضرب یا لگت بہ سلاح بہ زمین ءَ دور داتگاں، بے سلاح۔ گوں 44 براتا 14,000 نفر مسلمان کتگاں۔ بہ کرسی زرین جاہ اوں داتہ۔ و بعد چہ آئی شاہ ہفت کشور چون شجاعتی منی دیتہ، منا طلبی کتہ۔ اے کس ہم شایستہ در کار ما نہ ایں۔ اول ہرمز خزان کہ 80,000 سوار بہ کشگا منیگا معین بیتہ کہ اگر حمزہ عرب بگندوں پہ حال و مراد، وگرنہ آئیا ما بندون کاروں۔ چون آئی در مکہ معظمہ رستہ، آئیا عمر امیہ کہ چراغ سپاہ منی ہستیں، آئیوں گتہ رسوا کتہ، رسوائی کتہ۔ و خزان تمام لشکری پیادہ و من مدائنی دیم داتگاں۔ بعد وزیر شاہ ہفت کشور خواجہ بزرمہر حکیم ءَ گوشتہ کہ اگر حکم ببی، آئی ءَ من پیادہ بہ گوں تختہ طلب کنوں کہ گوں سپاہ ءَ وتیگا بیایتیں۔ خواجہ بزرمہر چونکہ وتی چک سیاوش بہ من علم اژدیا پیکری دیمی داتہ، طلب کتہ۔ من گوں جملہ ہشم وتارا ارادہ ملازمت شاہ کتگوں، روانہ بیتگوں۔ در میان راہ در شہر بیابان ببرے بیتہ کہ آئی من کشتہ و آئی پوستہ من کاہ مان کتہ۔ تمام ہبر گوشیں عالم توکا بلکہ ترتہ، بہ گوش تا ہم شاد رستہ۔ بعد چہ آئی بہرام ہاکان کہ پہلوانے بیتہ، گستم اشک زرینا کہ سرلشکر ابو انوشیروانے بیتہ کہ گوشتی آئی من پہ مکر و دگل گپتہ، آئی چہ بندہ خلاص ہم کتہ۔ بہ حضور شاہ عالم در میدان بہ زور بستگوں و آئی و اکلمہ خیبری کہ پت ہشام بیتہ، بہ انتقام و چکہ اتکہ، آئی ہم من کشتہ۔ بعد چہ آئی چون شکایت نامہ شبال شاہ ناکوگ تئی رستہ، بہ لندہور سرکشی واسطہ شاہ منا چے کتہ کہ من نامزد بیتگ اتکوں لندہور ءَ۔ گوشتہ، اے حمزہ عرب، اشاں کہ تو نام برگئے پیش من ہچ، ہچ نہ، فقط درمیان اشاں ہشام پہلوانے بیتہ۔ حمزہ ءَ گوشت، یا پہلوان بیتگاں یا نہ بیتگاں، ہنو نوبت منی ہستیں۔ پس ہستیں کہ پادانی آمادہ بئے۔ گرز ہنچوش بہ سر لندہور چہ ضرب گرزا گرانیں جنتی کہ پشت پیل گوشی ترکی۔ او، پشت پیل ترکی، لندہور ما خاکا کپی۔ تیگ کشی کہ اسپا امیرگ پاداں کلم بکن، امیر چہ اسپا ایر کپی، اسپا وتی پشتا کنت و گوشی، ہر دو سپاہ، ہر دوئیں پیادہ بن و یکادگرا گرز جننتیں۔ داں روچ قطبا وتی منا پہ اے روگا لگی، اے روگا کہتیں۔ و یکیاں پرواہ نبی گوشی جنگا یکادگرا۔ و لندہور اوشتی گوشی، آپرین بہ ماتے کہ ترا بہ دنیا آورتگی، کہ ترا ہنو من و تو حمزہ در بیابان جنگ کنیں۔ ما بغیر چہ جنگا درختاں کسے ہمے پیما یک درچکے گوشی، اے گوجی آئیا جان، آ درچک وت آ گونڈا گوجی آئیا جان۔ انچو پہ زہم جنگا بازیں دمے بورتا، درچکانی گوجاں چہ بنا ور ریچنگا مردماں جنگا۔ واجہ ہمے پیما گوشی، اے پیما کہ گنداں بالاخرہ جنگ کناں کہ آ دوزہ جواہری ءَ گوشی، منی دستا بدے کہ من تاجا وتیگا چہ آئیا بگروں۔ امیر حمزہ گوشی، مگہ اے بچہ جواہری دزے کہ تاج منی برتگی، اے چراگ لشکر منی ہستیں۔ امیر گوشی، اے لندہور، اے بچہ جواہری نہ ایں، دزے ہم نہ ایں۔ اے چراگ لشکر منیگیں، پرچی آئیا دز گوشے؟ لندوری گوشی، ایشی تاج منی دزتہ، بہ نزد توی آورتہ۔ دگہ دزی ما گوشوں چی بوشونی؟ دز کجامان گوشنتیں؟ حمزہ گوشی، دز آئیا گوشنتیں کہ اسباباں کسی در حبز ببنتیں، بہ بدزیتے، ببارتے، آئیا دز گوشن۔ تو بہ دست وت تاج بہ آئیا داتہ و اشیا چہ تئی دیما بہ مردانگی، بہ زور بازو چہ تو زرتگی، اے تاجی آرتا، دزتا آرتگی۔ ہاں؟ ترا توان ہستہ ہنو اگہ تاج ء وتیگا بلوٹے، با عمر مہدی ء قربا کہ سردار لشکر منی ہستیں، من بخشتا آئیا، آئیا طلب کنوں کہ بہ تو بدنتی۔ لندور گوشی، اے حمزہ، چون تاجے کہ پہ دگرے تو بخشتا، منی دگہ بہ چہ کارا کئیت؟ من ہم بہ تو بخشتا، من ہم بہ آئی بخشتا۔ گناہ بچہ جواہری ہم عفو کتا، بخشتگوں۔ بہ شرط آ کہ بعد چہ اے دزی دگہ مکن۔ ہنو ہم حمزہ گوا، ہنو ہم تو گوشگئے کہ مرچیگا بعد گوشوں کہ باندا جنگ کنیں۔ اگہ تو منا بگرے، چون بندگاں خدمت تو کنوں۔ تو اگہ من ترا بگروں، تو چو بندگاں بادیں خدمت منی بکنے۔ ما یک یکادگرا لیکن چے کنیں؟ روا داریں کہ بگوشیں۔ حمزہ گوشی، بگوش۔ لندہورا گوش، انشپی مہمان منی ببئے، در بارگاہ منیگا قدم رنجہ بفرمائیں، تا شرط مہمان گزاری تی بکنوں۔ حمزہ قبول کو۔ چون حمزہ در خدمت لندہور روانہ بیت، عمر امیہ و لندہور در رکاب امیر رپتن۔ چون در شہر رستن، تمام خلق، مردم لندہور من رکاب حمزہ پیادہ دیتنت، چون حیران منتن کہ اے مرد کئیں کہ شاہ اشی دیما پیادگ ما پیداگیں۔ لندہور تمام ارکان دولت سپاہ وتی اشارہ کت کہ امیر حمزہ ہمشی ہستیں۔ تعظیم کو، بعد جملہ خلائق سر بہ زمین کو، بعد ہر دوئیں در بارگاہ رپتن۔ لندہور دست امیر حمزہ گپت، بہ تختا نندینت۔ وت پہلوا امیر حمزہ نشت۔ ورگ آرت۔ ہمے کہ طعام وارت، مگہ امیر حمزہ کہ طعام وارت، لندہور گوشت، اے پہلوان، چون قدم رنجہ کتہ، رنجہ کتہ اتکہ نوازش، پرچہ غذا نہ ورے؟ پرچہ تو غذا نہ ورے؟ امیر گوشتی، منا گوں تو جنگ ہستیں، پرچہ کہ غذا تئیگا من بروں۔ مگہ تو کہ گوں من جنگ دارے، گوں تو یکسرہ جنگا یکسرہ بکنوں، ہما ٹیما گوں تو نمک بروں۔ من ہچ بر نمک تئیگا بروں، گوں تو جنگ نکنوں۔ لندہور گوشی، پس شراب بور۔ حمزہ گوشی، شراب بروں۔ ہر دوئیں مشغول شراب ورگ بیتاں۔ حمزہ چہ حاجت بہ نقل کت و عمر امیہ زنبیل وتی ڈنا آورت، بائی ء داتی۔ پس ساقیاں گوشی، ہمے پیما واجہ ساز آواز دپ داپ جت و مشغول بیتاں۔ خوش آوازاں واجہ چنگ و ایدیم آدیم ڈہل ڈیم ڈام بکتنت و ہمے پیما واجہ شپ پہ روچ کت۔ واجہ اے کلیپ ء شما گوش دارے۔ ہنی ساعت 4 ء 3:20 کم ایں واجہ، 25۔ آدگر ء کلیں واجہ باندا شپ۔ سلامت باتے۔ انشپی تو بگر سکاں 30 دقت دا۔ او دگہ 30 ادا، 22 اودا۔ 30 و 20 بنت 50، 52 دقت۔ 52 کہ ات، اے قصہ واجہ تعریف بیتا نا۔ 52۔ ہاں۔ 53 کنے یا 52 ایں بیلی نا۔ سلامت باتے۔ شما دنا وہدی امشب گوش دارے سرگرم بے واجہ ہاں۔ بالاخرہ 52 دقت، 53 دقت من جتا ایشی۔ سلامت باتے، اللہ مہر۔ نا 52 ایں واجہ، 53 نہ۔ 30 دقت کامل ایں۔ 30 دقت و نیم ایں۔ ہما 52 دقت و نیم بی۔ سلامت باتے، اللہ مہر۔ ایشی دنا وہدی شما گوش دارے، ما ہم گوش دارے برے بوپسے۔ سلامت باتے، اللہ مہر۔ 52 دقت و نیم ایں نا۔ 53 کنے۔ احمد نام عدد احمد 53 ایں۔ شی شراب معطر چو مشک و گلاب، شراب منور چو یاقوت و ناب۔ به گردش در آورده سیمین بران، خرد گشت سرمست و حیران بران۔ ز هر جانبی ساقی ماه روی، قدح کرده پر باده مشک بویی۔ ہمزہ صاحب کرام گوں لندہور بن سعدان شاہ گوشتن، نیم شپا شراب وارت، بعد چائی لندہور مست بیت، شی کپت۔ امیر پاد ات، با وتی لشکرا گوشی آتک۔ روچ دگہ ہمے پیما جہان، روچ دگر گوشی، روچ دگر که این جهان پر غرور، یافت از سرچشمه خورشید و نور. ترک روز آمد ابا زرین سپر، هندوی شب را به تیغ افگند سر. در آیگا واجہ روچے آواز آ دو دریا لشکرانی چست بیت۔ لہتے بالاخرہ گوں پیلاں سوار بیتاں، لہتے واجہ ہشتراں کوہیں سوار بیتاں، لہتے دگہ ہم بہ مرکباں باد رفتاریں سوار بیتاں۔ نقیباں ہم دو لشکر قدم ماں معرکہ جنگ واجہ دو چارتے کہ دوئیں پہلوان کئے مثلاً برندہ بی۔ در برابر یکا دگہ صف و جدال و قتال آرائش کو۔ آ دو لشکر چم در معرکہ زار جتہ کہ کجا مرد آنگ میدان بیتیں کہ و کجام دلاور ناما وتیگا بہ جنگ و پہلوان و ناماوری روشن کن۔ شیر سپاہ لندہور، لندہور بن سعدان شاہ پیل مغلوسی واجہ وتی لوٹائینتی سوار بیت۔ گرز و 750 منی ماں ہوائے دوری دات، نعرہ ای جت کہ ہر کہ آرزوی مرگ ہستیں و میدان بے۔ لیکن چہ آ طرف حمزہ عمر امیہ چہ بارگاہ لندہور ترت و گوشتی، گستم چہ عمر امیہ جست کو کہ لندہور چونیں پہلوانے ہستیں؟ عمر امیہ گوشت کہ لندہور مرد در رقابتے ہستیں کہ گرز آئی درمیان خالی ہستیں، آواز آئی دل من دورا سر وتی پیچتہ۔ گستم ء تحقیق کو، باوری کو کہ من دلا گوشتی باندا در میدان لندہور من روں، گوں آئیا نبرد کنوں۔ تا اے کہ پت بہ نام من ببیتیں نا۔ واجہ بہ نام من ببی۔ بہ ہمے کہ بہ گندگا آئی کہ لندہور در میدان اتک، گستم چہ اسپا پیادہ بیت، پیش امیر اتک، سری بہ زمین ایر کت و گوشتی، اے پہلوان، اگہ اجازہ بی، من در میدان بروں۔ اے دراز ہندی ء یا سبق کے بدوں۔ واجہ جان پہلوان ء اجازہ ای دات۔ امیرا گوشت، ترا بہ خدا سپردوں کتا، لیکن گوں ترا خدا سپردوں کتا۔ برو ملاحظہ گوں لندہورا، لیکن داشتہ بہ جنگ کنے و وتارا نگاہ بدار۔ گوشتی، اے پہلوان، چو گوشاں مگہ منا کمتر چہ آیا مزانے۔ ما اگہ نامرد۔ حمزہ گوشت بہ لندہورا کہ لندہورا کہ قصہ کنئے تو پہلوان و لندہور کمترے نہ۔ پس گستم بہ اسپا سوار بیت، در میدان ات۔ لندہورا گوشت، تو کئے؟ تو وتارا بگوشگئے کہ بے نام کشگ مبئے۔ گوشتی، من و گستم اشک زرین کیش، استاد امیر حمزہ۔ لندہورا گوشت، شاگرد تو مرد شجاع و دلاوریں ہستیں، لیکن ترا نزانوں چی ہستے۔ لندہورا گرز کہ برزا برت، گستم من چیرا اسپرے اتک، نظری کت، دیتی کہ گرز لندہورے۔ نظری کت، دیتی، من دلا دیتی گرز لندہورے، من ہوائے توکا روگئیں۔ من دلا گوشت، عمر امیہ منا بازی داتا۔ اگہ اے گرز بسرا منی برسی، سر منی پودر بی ہمدا۔ سینہ ء رسی، اے گرز بہ وت بگروں۔ خطرے عظیمیں من گندوں۔ لندہورا لوٹت کہ گرز ء بہ سر آئی ء پرود بیاری، گستم ء ہر دوئیں پاد وتی چہ رکاب ء خالی کت و جستے کو بہ زمین ء کپت۔ گرز بہ اسپا کہ رسے، اسپ واجہ سکت بی۔ دگہ اسپے گستم واسطہ آورتے۔ اسپ خطا بیت۔ گستم پدا واجہ بہ اسپا سوار بیت۔ لندہورا چارے گرزے دگہ لوٹتی برتی برزا۔ تازیانہ بجن بہ اسپا بجن کہ تازیانے جتی واجہ یا چابکے اسپا وتارا وتی پوج توکا دور دا۔ عمر امیہ ما پشتا آئیے۔ وتا آئیے تات گوشتی، اے لعنت بہ حیات تو۔ پت تو، تئی پت باد، اے لعنتی، شرم ترا نیم میدان ہر دو لشکر متچے۔ دا کدی زندہ لوٹے بمئے۔ مرگ تئی بہتریں کہ بچے زندگی وا۔ عمر امیہ گوشت، اے مسکرا پچی اوشتاتے؟ اے امیر اوشتاتے، استاد امیر، امیر پرچے شرمندہ رسوا کنے؟ و آیا شرم گوشے۔ عمر امیہ گو، اے پہلوان، اے پہلوان، اے من تچگیں مردے نیستیں۔ اے لندہورا گوشت، چون اے در میدان ات، من جست کت تو کئے؟ گوشتی، من استاد حمزہ عرب اوں۔ عمر امیہ گوشت، آئی ء غلط کتہ، بہ ریش وت کندتگی۔ اے دشمن حمزہ ہستیں۔ لندہور ء گوشت، اگر من بزانتیں دشمن امیر حمزہ، در ہما اثنا من کشتگ ء گرز پرتاپوں کتگ تا ہمودا ہلاک بی۔ چون حیات آئی باقی بیتہ۔ چہ گرز ما خلاصی حاصل کتہ۔ گوشے، اگہ تیگ عالم بجنبد ز جایی، نبرد رگی تا نخواهد خدایی۔ واجہ کلیپ مزن بی، ایشی شما ہمدا گوش دارے، آدگر کلیں بانشا۔ مارتا ما کم موجود واجہ 39 دقت۔ کمک نہ، 39 ہیں واجہ، 39۔ ما نزدیک 40۔ 39 نہ، 40۔ واجہ 40، 40۔ سلامت باتے۔ ہمشی شما ہمدا چی گوش دارے، 40 دقت۔ 40 اے 22 آ۔ 22 40 بنت 62۔ ہما 63 ما گریں واجہ۔ 63 دقت۔ 40 واجہ برابر بی۔ 40 دقت و واجہ 11 ثانیہ۔ ہاں۔ قصہ مئے بہ اختتام رسے واجہ۔ اللہ مہرے۔ اللہ مہرے، اللہ۔ یا 40 دقت چہ ہم برزے۔ چاراں چون تر رسے باریں۔ واجہ 30 ثانیہ رسے۔ 30 کجا؟ ہاں۔ 40 ثانیہ۔ 41 کہ مشن 41 کنیں بہتر ہے نا؟ 41 کنیں بہتر ہے، آؤ۔ بلے ہما چونت بی 40 و 22، چنچو بہ؟ 62۔ 62 چنچو بہ؟ ہاں۔ ما 60 ہے واجہ۔ سلامت باتے۔ 60 دقت و 11 ثانیہ۔ 33 ثانیہ واجہ۔ 11 نہ، 33 ثانیہ۔ 63 دقت و 33 ثانیہ۔ سلامت باتے۔ اللہ مہرے اللہ۔ ما وتی من ورتا ما کم جتا بیا واجہ۔ ایشی پیش مئے سرگرمی واجہ ہمیش انت۔ سلامت باتے۔ اللہ مہرے اللہ۔ 45، 48، 50 کنیں بہتریں۔ 45 ثانیہ کنیں، 43 نہ، 44، توبہ۔ ہاں۔ ما تو گر۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔